السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، پہلے ہم نے نورانی قاعدے کو مکمل کیا ہے اور اب ہم دوسرا سپارہ شروع کرنے لگے ہیں۔ شروع کرنے سے پہلے ایک گزارش ہے کہ جنہوں نے ابھی تک ہمارے چینل کو سبسکرائب نہیں کیا وہ سبسکرائب کریں اور ساتھ ہی بیل آئیکن کو دبا دیں تاکہ ہماری آنے والی ہر نئی ویڈیو آپ کو جلد مل سکے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سین زبر سا، سین زبر سا، یا زبر یا، یا زبر یا، قاف واقو، قاف واقو، سا یقو، سا یقو، لام پہ سین لس، لام پہ سین لس، سین پہ سو، سین پہ سو، سا یقول السو، سا یقول السو، فا زبر فا، فا زبر فا، سا یقول الصفا، سا یقول الصفا، ہا زبر الف مد ہا، ہا زبر الف مد ہا، حمزہ پیش او، حمزہ پیش او، سا یقول سیقول سيقول السفهاء، سیقول السفہاء، میم زر می، من زر می، نون زبر نون، نون زبر نون، یہ ہم نے قاعدے کے اندر بھی پڑھا ہے۔ نون کے آگے یہ جو نون آگے ہے اس نون کو پر شد ہے تو نون کو نون کے ساتھ ہم مشدد کر کے پڑھیں گے۔ شد کا مطلب ہوتا ہے لفظ کو مشدد کر کے یعنی سختی کے ساتھ پڑھنا، ایک لفظ کو دوسرے لفظ کے ساتھ ملا کے پڑھنا۔ میم زر می، من زر می، نون زبر نون، نون زبر نون، نون زبر الف نا، نون زبر الف نا، نا، من النا، قاعدے کے اندر ہم نے پڑھا نا جس لفظ کے آگے الف ہوگی تو اس کو تھوڑا سا اشارہ دیا جائے گا۔ نون کے آگے الف ہے نا تو نون کو تھوڑا سا کھڑا کیا جائے گا۔ من النا، من الناس، سین زر سی، سین زر سی، من الناس، من الناس، میم زبر الف ما، من زبر الف ما، ما زبر لام ول، وا زبر لام ول، لام کھڑی زبر لا، لام کھڑی زبر لا، ما ولا، ما ولا، ہا پیش میم ہم، ہا پیش میم ہم، ما ولاہم، ما ولاہم، عن، عن، قاف زیر باقب، قاف زیر باقب، لام زبر لا، لام زبر لا، قبلہ، قبلہ، تاجرتی، تاجرتی، قبلاتی، قبلاتی، حاضر ہی، حاضر ہی، قبلاتی ہی، قبلاتی ہی، من پیش لامل، من پیش لامل، لام زبر لا، لام زبر لا، حضریاتی، حضریاتی، قبلاتی، قبلاتی، ہم اللاتی، ہم اللاتی، قانو، کانو، علیہا، علیہا، پیش لام قل، قاف لام قل، لام زیر لام لل، لام زیر لام لل، قل لل، قل لل، لام کھڑی زبر لا، لام کھڑی زبر لا، قل للہ، قل للہ، زیر لام ہل، حاضر لام ہل، قل للہ، قل للہ، زبر شن مش، من زبر شین مش، را زر ری، را زر ری، قاف شقو، قاف شقو، قل للہ، قل للہ، المشرق المشرق، والمغرب، والمغرب، یہدی، یہدی، زبر یا میں، من زبر یا میں، یا زبر یا، یا زبر یا، من یا، من یا، من زبر الف مد شا، سین زبر الف مد شا، حمزہ پیش او، حمزہ پیش او، من یشاء، من یشاء، الى الى صراط صراط مستقیم، وا زبر وا، وا زبر وا، کاف زبر کا، کاف زبر کا، واکا، واکا، ذال کھڑی زبر زا، ظال کھڑی زبر زا، وکذا، وکذا، لام زیر لی، لام زیر لی، وکذالی، وکذالی، کاف زبر کا، کاف زبر کا، وکذالکا، وکذالک، جیم زبر جا، جیم زبر جا، عین زبر لام عل، عین زبر لام ال، جعل، جعل، نون کھڑی زبر نا، نون کھڑی زبر نا، پیش میم کم، پیش منکم، جعلناکم، جعلناکم، پیش میم الپیش من میم زبر ما، من زبر ما، امہ، امہ، تا دو زبر واتاؤں، تا دو زبر واتاؤں، امتاؤں، امتاؤں، وا زبر وا، وا زبر وا، سین زبر سا، سین زبر سا، امتاؤں واسا، امتاؤں واسا، تو دو زبر لام تل، تو دو زبر لام تل، لام زر لی، لام زر لی، وسطلی، وسطلی، تا زبر تا، تا زبر تا، پیش واخو، تا پیش واقو، نون پیش وانو، نون پیش وانو، امتاؤں، امتاؤں، وسطل، لتکونو، لتکونوا، لتکونوا، شہداء، علی الناس، علی الناس، علی الناس، علی الناس،
ويكون الرسول الرسول عليكم عليكم شهيدا شهيدا وما وما جيم زبر جا جيم زبر جا عين زبر لم عل عين زبر لم ال جعل جعل نون زبر لم نل نون زبر لم نل جعل نل جعلنا قاف زير باقب قاف زير باقب جعلنا القب جعلنا القب جعلنا القب جعلنا القب لم زبر لا لام زبر لا تا زبر لم تل تا زبر لم تل لم زبر لا لام زبر لا تازرياتي تازرياتي جعلنا جعلنا القبلة التي القبلة التي كنت كنت عليها عليها إلا لنعلم ريامي من زبر يا مي يا زبرتا يد يا زبرتا يد ميت ميت تا زبرتا تا زبرتا ميتا ميتا بازر بي بازر بي ميتا بي ميتا بي بشرا عر عين بشرا عور را زبر را را زبر را سين بش واسو سين بش وسو لام زبر لا لام زبر لا من يتبع الرسول من يتبع الرسول ميم زر ميم من زر من ميم ميم زبر يا مي من زبر يا مي ميم مي ميم مي يا زبر نون ين يا زبر نون ميم مي ين ميم مي ين قاف زبر قا قاف زبر قا ميم مي ين ميم قا ميم مي ين قا لام زر لي لام زر لي بابش بو بابش بو ميم مي ميم مي ينقلب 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 على على عقبيه عقبيه وإن وإن كانت كانت لكبيرة لكبيرة إلا على الذين هدى الله وما كان الله ليضيع إيمانكم إن الله بالناس لرؤوف رحيم قد نرى تقلب وجهك في السماء فلا نون بشنو فلا نو وازبنا ول لم زرلي فلا نولي يا زبن ين نون زبرنا كاف زبرقا فلا نولي ينك قبلة ترضاها فولي وجهك شطر المسجد الحرام وحيث وما كنتم فولوا وجوهكم شطره وإن الذين أوتوا الكتاب لم زبر لا يا زبر يا لام زبر لا لا يعلى من بشوامو لا يعلمون نون زبرنا لا يعلمون أنه الحق من ربهم وما الله بغافل عما يعملون ولئن ألف زبر زبرياتي زبر لم تل لام زبر لا أتيت الله زي نون زبرنا أتيت الذين أوتوا الكتاب بكل ألف خرج زبر يا زبر يا آية دو زير ميم تيم زبر ألف ما آية ما تابعوا
قبلتك وما أنت وما أنت وما أنت وما أنت بازر بی بازر بی بازبر الفتاء تازبر الفتاء بتا بتا بازر بی بازر بی عند زرعن عند زرعن بتابع بتابع قابزر باقب قابزر باقب لم زبر لا لم زبر لا قبلة قبلة تازبرتا تازبرتا حبش بمهم حبش بهم قبلتهم قبلتهم وما بعضهم وما بعضهم بتابع بتابع قبلة قبلة بعد بعد وازبر وا وازبر وا لم زبر لا لم زبر لا ولا ولا حمزة زرعي حمزة زرعي ولا ولا نون زير تانيت نون زر تانيت تازبرتا تازبرتا بازبرين باع بازر باع تازبرتا تازبرتا ولا إلي اتبعت ولا إن اتبعت أهواءهم أهواءهم من بعد من بعد ما جاءك جاءك جیم کے الف ہے، الف کو اوپر مد ہے تو جیم کو کھڑا کرنا، حمزہ کو اوپر زبر، حمزہ کو تھوڑا جلدی کے ساتھ جاءک من العلم انک اذا لمی من الظالمین الذين آتینا هم الكتاب يعرفونه كما يعبر عن يا رازر ري يعري فابش وافو نون زبرنا يعرفون أبناءهم أبناءهم وإن فريقا منهم لا زبر لا كاف يك لا يك تابشتو لا يقتو مبشفامو لا يكتمون الحق لا الحق لا يكتمون الحق لا يكتمون الحق لا يكتمون الحق لا يقتلون الحق لا يكتمون الحق وهم يعلمون الحق من ربك فلا تازبرتا تشوكو نون زبرنا تكونن من الممترين دوستو آج ہم نے دوسرے سپارے کا پہلے رکو پہلے جوڑوں کے ساتھ پڑھا ہے، آئیے اب روانگی کے ساتھ سماعت فرمائیں۔ بسم اللہ الرحمن الرحیم فَيَقُولُ السُّفَهَاءُ مِنَ النَّاسِ مَا وَلَّاهُمْ عَنْ قِبْلَتِهِمُ الَّتِي كَانُوا عَلَيْهَا قُلْ لِلَّهِ الْمَشْرِقُ وَالْمَغْرِبُ يَهْدِي مَن يَشَاءُ إِلَى صِرَاطٍ مُّسْتَقِيمٍ وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا وَمَا جَعَلْنَا الْقِبْلَةَ الَّتِي كُنْتَ عَلَيْهَا إِلَّا لِنَعْلَمَ مَنْ يَتَّبِعُ الرَّسُولَ مِمَّنْ يَنْقَلِبُ عَلَى عَقِبَيْهِ وَإِنْ كَانَتْ لَكَبِيرَةً إِلَّا عَلَى الَّذِينَ هَدَى اللَّهُ وَمَا كَانَ اللَّهُ لِيُضِيعَ إِيمَانَكُمْ إِنَّ اللَّهَ بِالنَّاسِ لَرَءُوفٌ رَحِيمٌ قَدْ نَرَى تَقَلُّبَ وَجْهِكَ فِي السَّمَاءِ
في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره وإن الذين أوتوا الكتاب ليعلمون أنه الحق من ربهم وما الله بغافل عما يعملون ولئن أتيت الذين أوتوا الكتاب بكل آية ما تبعوا قبلتك وما أنت بتابع قبلتهم وما بعضهم بتابع قبلة بعض ولئن اتبعت أهواءهم من بعد ما جاءك من العلم إنك إذا لمن الظالمين الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون الحق من ربك فلا تكونن من الممترين। दोस्तों आज हमने दूसरे सिपारे का पहला रुकू पढ़ा है। आप हमारी इस वीडियो को ज़्यादा से ज़्यादा शेयर करें, लाइक करें। बहुत शुक्रिया।